ماشاء الله الحمد لله اللہ تعالیٰ اللہ کے خان ہے اج جرنا میری گندم دی کٹائی شروع تھی گئی ہے کچھ ریپر نال کپیں دے پیاں کچھ مزدور کھڑے کرنے ہاتھ نال کپیں دے پیاں کیونکہ گندم کہیں کہیں زیادہ ڈھہ گئی سامنے چاچا بشیر جرنا اپنی گندم کو کٹیں دے پے ریپر لئی کھڑے ہیں گندم دا پک بہترین ہے بہترین دیکھو اس پک دے یعنی وہ تو سٹاں بھی کالا تھی گئے اتنی یعنی کہ پک کے سٹے دا تے باقی جو رزق اللہ سی دیسی سب انشاءاللہ ہر کسان کو دیسی جنہاں دی فصل ہے سامنے آنا گرمی بہو ہے آج گرمی سخت ہونے پی ہے دھوپ تیز ہے ہوا ہلکی ہلکی کھٹی ہے چاچا بشیر پرانا کاریگر ہے ان چیزاں دا ادے یار ٹینشن ہی نہیں گننی گندم ڈھٹی ہوئی نہ ہوئے نا بڑے سکون نال ریپر چل دے یا تلے کوئی چوہا جی زمین لگے پیا ہوندے اون دے نال بھی تھوڑی جی مشکلات آندی ہے کپائی ہے لیکن الحمدللہ زبردست اللہ دا لکھ لکھ احسان ہے گندم دی کٹائی اپنی ہاں شروع ہے اپنے پورے علاقے تو دور پر تو شاید نظر آندی پی ہو اتھے پریشر بھی لگی کھڑی ہے میرے مامے دی عمل کباس وینا پہ اندی کنک کپیت گئی ہے اندی کنک میرے نال ہی ہے پروں زبردست شکر الحمدللہ موسم ہی بالکل صاف ہے کھل گئے اللہ کرے ایسا دعا کرے نہیں اللہ کرے پورا ایک مہینہ سارے پورے پاکستان بارش نہ آوے گندم کپیت ونجے والے کدی بارش آ ونجے کوئی مسئلہ نہیں حال ہی نہ آوے گندم سارے دی پیے تھئی دعا کو صحیح دعا کرو اصل بھی دعا کریں انشاءاللہ